مرحبا بكم مشاهدينا الكرام، أنا دنيا عبد، راح أكون وياكم كل يوم الاثنين ساعة 8 PM في برنامج Dose of كركوك. ويقولون وراء كل كتاب فكرة، ووراء كل فكرة خطوة إلى الأمام. مرحبا. Ahlan, hoş geldiniz. Kurdî, Erebî, Türkmenî. Türkmen. Necisan. Sağ ol. Ne caydı günü? Çok güzeldi. Güzel bir günüydü. Elhamdülillah. Merhaba. Hoş geldiniz. Necəsən? Sağ olun inşallah. Görüşmek üzere. Hoş geldiniz. Həz edirəm sorum sizdən. Maşallah bir güzel kitaplar var ögünüzdə. Sorum nınca mühimdir biz həyatda kitab oxuyaq. Çok mühim insan yani yani vaktini bölsün, kitap okusun. Hatta günde bir sayfa olsa best yani. Bəli. Görəsən inu əgər insan kitab oxusa çox həyatına Yani fark eder böyle. İnsan hayatından takdirden tanımayan hayatın yani hayatı değişir. Daha iyi olur. Tamam. Hiçbir şey oldu səndə gücləndi Bəli, yəni. mən hamdolsun kitap yani okuram günde. Yani vaktimi bölüşəm də. İstəyən yağın tanıdığım vaxt ister. İnsan yani bir sayfa okusa da best özü. Yani bizim ben bura varımdı, yağın rivayet varımdı, teveşi varımdı, hep bir şey tane kitaplarımız vardı. Dini varımdı. Bəli. Yəni indi sən yauda bu şey ədə olub inu Geri oxuyayım gündə mən. bir Geri bir- vaxt qoyasan, oxuyasan Okumak içində. bəs, bəli. Tamam. Evdə də uşaqları da belədirlər aynən. Oxuyur, aynen. Kızım da küçüktü. 2 yaşında aynen oxur mənimlə. Maşallah. Bəli. Bu şey çox iyidir. İndi uşaqlıqdan buna alışsalar, Doğru. böyük olandalar özləri yəni tilqaiyən bu şey edərlər. Doğru desən. Tamam, qoy bu əvvəldən də sorum. Baxım, heç bir kitab oxuyubsan, o kitabdan sonra dedi özü mən bu gündən daha çox dəqiqləndim. Ben bidayede Mahad okudum. Mahadda bizim ilm nefis dersimiz var idi. Güzel. Ondan sonra bəs birinci mərhələdə. Ondan sonra nə oldu? İkinci mərhələ, üçüncü mərhələ yox idi. Bəs mən özüm ilm nefisdə tatbir etdim. Özüm kitablar aldım, bədən dili malı, lüğə cəsəd malı, ilm nefis malı, iqna malı. Bunları oxuduqca, yəni fərq etdim insanları daha çox iqna edirəm. Yəni işi olsun, iş yerində olsun, resim işində olsun. Daha çox oxuduğum kitablar bilinçaltı var, Quvvat Əqli Batini. Bu kitab təfkirimi çox dəyişdi. Yəni məsələn əvvəldən olumsuz kelimələr çox kullanardım. İndi onları heç kullanmıram. Yəni məsələn bir şey olanda demirəm bu olmaz. Tecrübə edirəm özünə. O deyəsən olar. Hə. Qoy deyim olar. Yəni nə olar? Bir şey Çünki olmaz. hər həyatımızda hər şey bizim dilimizə görə bağlı. Yəni biz dilimizdən iyi şey anlatsaq iyi şey olur, xarab şey desək xarab şey olur. Gerçək belədir. Hətta hiss edirsən bu kitabları oxuyanda o təamülü ələmlərdən Bir daha ayrı olur. Hə, Kitab necə oxusa onca fazla kəlmə biləsən, fazla kəlmə bilsə iyi cümlə qurasan yəni. Tamam. Hətta hiss edirsən, məsələn, necə əlaqə təkwin edəsən ələmlə. Bəli. Bəzi kitablar buna Bizim tane alışdırır. var, varımız bizim. Hə. Doğru. Bu yəni çox yəni Yəni çox önəmlidir. önəmlidir insan çox oxusun bunları. Çox Hə. mühimdir. Bilər, biz hepimiz yəni olandaq bir şeyləri bilmərik. Amma yəni kitabda insan alışır. Tamam. Bəli. Bəzi var görər alışır, bəzi var çoxluğu oxusa da, kitabı daha iyidir. Yəni o, bu həm içində özü yəni şey olar. Dəfə olar üstü. Bəli. Bilfəil. Yəni belə Doğru olar. Qoy sənə deyim, nə deyəsən gənclərimizə etslər. Maşallah çox gənclərimiz vardı. Həz edərlər, bəziləri var, bilməzlər, yəni bir ömürdədirlər, bilmirlər nə etsilər. Bəzi kərə tefkirlər durur, deyir mən məsələn bu mövqifdə nə edim? Eğer ki hər insan bir hədəf qoysun öz üçün. Məsələn, kitab oxumaq bir hədəf olsun, bir hüvayi olmasın, bir mövhibət olmasın, bir hədəf olsun öz üçün. Düşünsün, deyəsən, bugün mən 5 vərəqə kitab oxurum. Bunu istimrar etsin. Oxuduqca fazla gelişər. Mən tavsiyə etdiyim kitab bədən dili, lüğə cəsəd kitablarıdır. Yəni qarşıda oturan insanın təfkirini anlasan, oturmağından bunun nə düşündüyünü anlasan, bu hərəkatından sənə nə göstərir. Yəni bu şeylər çox mühimdir insan bilsin. Çox sağ ol sizə. Xoş Çox bulduk. təşəkkür ederim. Xoş Çox gəldiniz. təşəkkür. Əhlə və Sağ ol. Merhaba. حبيبي اهلا وسهلا. شلونك؟ الحمد لله. شلون كان يومك؟ الحمد لله كان حلو. شلون علاقتك ويا الكتب؟ مو كلش زينه. اوكي، تقرين ولا تتفرجين باليوتيوب وكذا؟ احب الكتب، يعني ما احب الكتب تصير بالموبايل، احب دائما يعني الكتاب اشتري، ما احب اقرا بالموبايل، احس ما بي طعم. شنو الكتاب اللي لحد هسه قريتيه وتاثرتي به؟ يعني اكثر من كتب صراحه ما دا اتذكر كلش هوايه. كان اكو كتاب اسمه 11 11 كان كلش حلو. قرأته عن روايه كلش حلوه. تتذكرين شنو المحتوى كان؟ مو كلش لي من زمان مقاريته بس كان حلو. تمام. ليش يقولون اللي يقرأ أكثر يعني يشوف أكثر، كأنما شايف أكثر؟ لأن الكتب يعني ينطينا نظرات كلش حلوة يعني عن شغلات ما نشوفها بالواقع، ولكن بيها يعني ما أعرف بالضبط شلون أقول لك إياها، بس يعني أكو شغلات حلوة كلش نفهمها من الكتب. صح، من الممكن أني أقرأ شيء بالكتاب ويجيني موقف أصادفه وأعرف بهذا الموقف شلون أتصرف. صحيح. قصدك هيجي كان، تمام؟ اي هيك احساس ينطينا انه هذا شغله قريناها بالكتاب فجاه يصير عندنا بالواقع ونتذكر انه احنا قريناها بالكتاب. صح، ونعرف شلون نتصرف بهذا الموقف، هذا الشيء كلش حلو. شنو تنصحين البنات او الشباب بعمر معين او كافة الاعمار، لان احنا كافة الاعمار نحتاج انه نقرا كتب، بشنو تنصحيهم؟ انصح انه يقرون كتب. صراحه انا واحده من الناس من ادخل مكتبه يجيني حماس القراءه. فدائما بس يعني قلة الوقت عندي، فهذا الشيء انه ما دا يساعدني انه اقرا، بس دائما من ادخل مكتبة احب اشتري في كتاب، يعني يعجبني هذا الشيء، فانصح الناس انه يشترون كتب شيء مفيد. صح، انت هم لازم بعد لازم اقرا. تخلين وقت. شوف احنا كل يعني احنا بنريد نسوي شيء بالحياة ونخليه نقطة بحياتنا وهدف راح نسويه، والتطوير ما راح يجي، يعني انا ما راح اتطور بيوم وليلة. يحتاج مدة. يحتاج اكو فشي يقول انه وفر من يومك ربع ساعة سوي بيها فشي جديد. من تضل كل يومية تسويها راح تتعود عليها، فلازم كل انسان فد ربع ساعة من حياته يسوي فشي راح يتعود عليه. صح، ويكون شيء حلو بحياتنا. شيء حلو أكيد. وتغيير يعني هو هم نتطور احنا به. وهذا مفيد هم إلنا، هم نقدر ننصح به العالم. شكرا لك حبيبي، اهلا وسهلا حبيبتي، يسلمك. اهلا وسهلا، شكرا. مرحبا. مرحبا ست. شلونك؟ الحمد لله. شلون كان يومك؟ زين نوعا ما. ليش نوعا ما؟ بدايتها ما كانت حلوة، بعدين صارت كلش زينة. ايش سويتي وصارت زينة؟ صراحة قعدت بالشمس. حلوة صدق، الشمس كلش حلوة يعني. بالضبط. فيتامين دي 3 همينة. احنا بالعراق يعني دائما نتجنبه، تمام؟ صحيح. فمن تقعد بيه وتستمتع بهاي الطاقة. صح، عندنا هذا الفصل كلش حلو لأن مو حار. بالشمس بالصيف ما نقدر نقعد بالشمس، ودائما تشوفين العراقيين يكون عندهم نقص الدي 3 لان يتجنبونه. فعلا. طبعا هو الحيوانات دائما يقعدون بالشمس، يعني هو فعليا هيك، لان كلش هم يعني يحسون بالاستفاده مالته، بس احنا كبشر وخصوصي هسه دائما يمنعونا منه يعني، او مثلا الاعلانات تحسسك انه الشمس شيء مو زين ولازم تبتعد عنه، بس هو ابدا مو هيك. فعلا. شلون علاقتك ويا الكتب؟ كلش زينه، صديقتي. Wow. Okay، قولي لي كتاب قريتيه وتاثرتي به لدرجه انه غيرك. بصراحه الاب الغني والاب الفقير. Okay، من قريتي الكتاب بوقت اللي انت قريتيه، اكيد الشخص لما يقرر على شيء يندفع، مثلا قلتي اسوي كذا، شنو قلتي اسوي وشنو اللي سويتي بعدين؟ صراحة قبل أنا ما كنت أحب الكتب من كنت طالبة، بس بعدين يعني صار اللي وقت إلها، فمن قريته يعني كلش حسسني إنه إحنا دائما نركض ورا الشهادة، okay، فنحسس إنه هو الكارت الأموال مالتنا، بس هو فعليا يعني يثبت لك إنه الشهادة لا شيء، يعني مو أقول لك إنه عوفي الشهادة، أكيد لا، خصوصي إحنا كبنات، بس إنه أكو هواية أشياء يعني أفيد من الشهادة بألف مرة، يعني الشخص من يشتغل على نفسه ويبدي من الصفر، يعني اللذة هناك تكون كلش أحلى صراحة. فعلا. شنو تنصحين الشباب والبنات خاصة بعمر معين، لما يكون عندنا عمر معين عندنا طاقة نقدر ننجز بيه أكثر، نقرأ بيه أكثر، نشتغل بيه أكثر، بشنو تنصحيهم؟ صراحة أنا الطاقة ما أختصرها على الشباب، يعني هواي أكو ناس ورا 50 نجحوا، ورا 50 اكتشفوا ذاتهم، يعني هو حرفيا أكو هواي كتب يعني تدل على هذا الشيء. فأنا دائما أقول له يسمع الإحساس اللي بداخله، مو إنه مثلا حتى كشهادة أكو المراهقين الأهل يقولوا لهم روح فلان مكان، بس هو إحساسه غير شيء، فهو من يروح ورا إحساسه هواي راح يبدأ بأي مجال كان يعني. صحيح. مو عندنا عمر 20 عمر يعني حساس، الشخص المفروض بهذا العمر يبني أكثر، يكتسب أكثر، يقرأ أكثر، يجتهد أكثر. Okay، بقية الأعمار هم نفس الشيء، بس أنا أقول يعني 20، شنو رأيك بال20؟ شو يسوون أفضل لهم؟ صراحة بما أنه يتغيرون، حتى يعني التغيير، تغيير الشكل، تغيير العقل، كله بهذا العمر كله راح يصير. برأيي التغيير الحقيقي يبدي ورا 25. فعلا. يعني فعليا ورا 25 تتحرر من كل شيء، يعني عادات اكتسبتها بعدين تشوفها غلط، هواية أشياء يعني تتحرر منها. فاتصور يعني بهاي المرحلة من تتحرر يكون عقلك هو الوحيد اللي يقودك يعني. فاحس هذا انه اكثر شيء لازم كل انسان يشتغل عليه، مو مفروض ابدا انه اني اعيش على شيء يعني زرعوه بي بس هو already ما موجود. يعني هواية اشياء زرعوها بينا هي ما موجوده، احنا نعيش على خيالها. تمام. اكو مثل يقول شو اسمه، يعني مرة تطبخ السمكة، تمام، فمن تطبخها تقص الذيل مالتها، فبنتها تشوفها دائما تعودت على هاي الفكرة، فهي من تسويها تقصها. فسالت جدتها احنا ليش نطبخ السمك هيج؟ فكانت تقول لها لان الصينية ما كانت تكفي. فنفس الشيء هواية اشياء يعني زرعوها بينا بس هي ابدا مو تمام. فعلا صارت عادة بس ما يعرفون شنو ورا هذا الشيء. يعني اكتسبوه بس ما يعرفون حقيقته شنو. هم كانوا الجدريه ما تكفي. إيه، ما يعرفون انه سبب هيجي، هم عبالهم لا بس هالقطعه يقدرون ياكلوها منه. بالضبط. هو احنا كمجتمع شرقي احس حياتنا كلها هيك متبرمجه انه اشياء ما نعرف شنو وراها، okay، ودائما من نسال يقول لا تسالون، انه كانه العلم انه فد شيء مو زين فخليك. يعني انا اعتقد ابدا هو مو هيك صراحة، ايش قد ما تسال وحتى لو ما لقيت جواب المهم ما بقى علامة استفهام ببالك يعني. صح، حاولت. المحاولة كلش مهمة. الشخص لازم يحاول بحياته. اعتبر المحاولة نقطة من النقاط النجاح، الشخص ايش قد ما يحاول هل قد ما يوصل. بالضبط. شكرا كلش لك. اتفق، انا اشكرك. استمتعت بالكلام وياك والله. وكلامك كلش حلو ومفيد. تسلمي ست، والله انا كذلك. حبيبتي مرحبا. أهلا. شلونك؟ الحمد لله حياتي. شفتك دا تقرين يا مرحلة؟ طالب سادس. يا الله يساعدكم. تسلمي. شلونك ويا الدراسة؟ والله هو الدراسة مو مشكلة بقد النفسية. okay، قولي لي شلون تعدلين نفسيتك اذا انت كنت تقولي يعني ضايجة وما تقدرين تقرين؟ والله هو هواي طرق، أولها يعني الأكل. تعدلين نفسيتك بالأكل؟ أي. أجيب قهوة اللي أحبها، أكلات، سناك، أخلي mask، أهتم بنفسي شوية. حلو. أي هاي الأشياء تحسن نفسيتي. okay، تشوفين همينة إذا طلعتي برا تقدرين تقرين أكثر؟ لو بالبيت لو شلون؟ مرات واحد يحتاج انه يغير نفسيته، كلش يحتاج. فاني هسه مرات يعني كلش اضوج بالبيت، اجي هنا اجواء كلش حلوة مال دراسه، يعني اشوف انه الكل يدرس يصير لي اليوم حافز اكثر ادرس. فعلا. اي. okay، تقرين كتب؟ اي كلش احب. wow. okay، شنو الكتاب اللي قريتيه وحسيتي انه هيجي انطاج فد شي كلش حلو بحيث انه قررتي تغيرين فد نقطة او فد عادة من حياتك؟ هو ويا فترة السادس يعني بديت اقرا كتاب اكستاسي، كلش يعني احسه يعني شلون قريب من الفترة دا امر بيها، وكلش دا يفيدني، دا يحفزني، ينطيني هواية اشياء ومعلومات. حلو. اي يعني ينطيني نصايح، كلش حبيت هذا الكتاب وكلش فادني بفترة سادس. علاقتك بالكتب قليلة ولا يعني هواية؟ بصراحة حسب الكتاب. تمام. بالبيت شلون علاقتهم ويا الكتب؟ والله احنا عائليا كلش نحب الكتب. يعني مثلا انا اريد كتاب، يعني مو وحدي، اخواتي، اختي المتزوجة، امي، كلنا نحب الكتب. okay، تقعدون كلكم تقرون سوا او مثلا واحدة بيكم تقرا تنطي المعلومة للثانية؟ اي عندنا هيك شيء. يعني اني فترة بديت اقرا كتاب Central Park، كانت اختي شيلان قاريته، فانه كانت تحفزني حتى اكمله واحل الشفرة اللي بيه. حلو. اي، وكانت يعني تساعدني حتى احلها وتنطيني معلومات عليه اكثر. يعني تجربة حلوة كلش، مو؟ كلش حلوة. حبيبتي بالموفقية إن شاء الله، وإن شاء الله تخلصين السادس بمعدل كلش عالي. تسلمين حياتي. مرحبا. مرحبا حياتي. شلونك؟ الحمد لله. أكيد طالبة سادس أنت هم. yes، اي والله. الله يحفظك إن شاء الله. شلون جاوبتي بالامتحانات؟ الحمد لله زين. الحمد لله. الحمد لله. أكيد تمرون بهيجي ضغوطات، شلون تحاولين تطلعين نفسك من هاي الضغوطات؟ والله يعني أحاول أطلع برا، أغير جو، مثلا أحدد وقت إلي للراحة، يعني مو كل وقت إنه أدرسه. دائما يقولون لا تقرون بجهد، اقروا بذكاء، يعني مو شرط تقرون يوم كامل 10 ساعات، بدالها اقروا 5 ساعات، نفسيتكم يعني تتحسن وتفهمون أكثر، دماغكم تصير صافي، لأن نفسيتكم مرتاحة. النفسية أهم من الدراسة. دائما. يعني مثلا من ادرس ما ادرس متواصل لحد 10 ساعات، بالعكس اسوي لي ساعة ساعتين يعني راحة الي، مثلا اطلع برا ويا صديقاتي، اجي هنا ادرس، اسوي لي coffee، اي شيء غير تتحسن من نفسيتي، لان من تتحسن نفسيتي تلقائيا راح ادرس بشكل صح او افتهم. فعلا يعني فانصح كل الطلاب او كل الطالبات يعني دائما يحسنون نفسيتهم بدل ما يقرون كلش هوايه، لان ما راح يستفادون شيء. يقعدون يلزمون الكتاب وما يدرسون لانهم ما يقدرون يدرسون. بالضبط، وتضيع عندهم وقت. الوقت خاصة بهذا المرحلة انتم الوقت كلش مهم يمكم. كلش مهم، يعني كل الساعات مهمة، بس دائما يقولون اقروا بجهد، لا تقرون بجهد، اقروا بذكاء. العفو. ان شاء الله. شلون علاقتك ويا الكتب؟ غير بعيد عن كتب القراية. كتب يعني كلش كتب عامة. كلش أحب الكتب. دائما يقولون مو المهم البيئة اللي انتم بيها عشتوا أو شنو وجهة نظركم، مهم انتم تغيرون من هذه البيئة، تحسنون من نفسكم، تحسنون اللي بداخلكم وطريقة تفكيركم من الكتب. الشخص اللي يريد يطور نفسه أول شيء يسويه انه يقرا كتب، يطلع على الكتب او يباوع على الافلام، راح تلقائيا تغير وجهة نظرها بالحياة. فعلا. ويعني تصير توسيعها، فكرة توسيعهم اكثر، يعني يفكرون بمنطق اكثر بالمواقف الصعبة، الفترات الصعبة اللي يمرون بها بحياتهم، راح يتذكرون المقالات اللي بالكتب، راح يتذكرون القصص والعبر اللي اخذوهم من الكتب، وراح يستخدموها بشكل صح بحياتهم. بالفعل. انت تميلين لاي انواع الكتاب؟ يعني تطوير الذات ولا تكون به قصص؟ تطوير الذات كلش احب. احس يعني انه لازم اطور من ذاتي، لان اني هسه طالبه سادس ما عندي هالقد انه حياتي تتعرض هواي المواقف او شيء، بس اقرا دراستي وبس. بس عقب باكر من ادخل حياة الكلية راح اتعرض هواي المواقف، احتاج دروس، احتاج اعرف شلون اتصرف بهذا الموقف. فعلا. اي. عجبتني كلش طريقة تفكيرك، ما شاء الله عليك، أتمنى لك الموفقية إن شاء الله. قولي لنا نصيحة لطلاب السادس. نصيحة، اقروا بذكاء، لا تقرون بجهد، وخلي إيمانكم بالله تعالى، ما الله ما يضيع أبد تعبكم، ايش قد ما تقرون راح تحصلون على هذا النتيجة. سلاو. سلاو تۆش. چۆنی؟ سپاس. ڕۆژەکە چۆن بوو؟ وەڵای باش بوو. الحمدلله. سپاس. بینی چۆنە لەگەڵ کتێب؟ ئەتوان بڵێم بین باشە، ینی چەنە خۆمان مەشغوڵین بە ئیشەکانی ژیانی ڕۆژانمانەوە، خوێنمان قورسە، بەڵام تا ڕادەیەک توانیمانە مەجالێک بۆ خوێندکاری؟ بەڵێ بەڵێ. لە شوێنێ؟ لە کۆلێژی پزیشکی کەرکووک. زۆر جوانە. تا ڕادەیەک توانیمان ینی مەجالێک بۆ خۆمان دروستکەین کە گرنگی بە لایەنی دەروونی خۆمان بدەین لە ڕێی خوێندنەوەی کتێب و هەروەها بتوانین چۆن بڵێ کۆمەڵە زانیاری باش لەسەر هەم ڕابردوو هەم ئێستا و هەم چوارچێوەی ژیان بە گشتی کۆ بکەینەوە. جا بەنسبەت منەوە خوێندنەوە شتێکی خۆشە بەلامەوە و هەروەها هەرم با بڵێین خۆش حەز و خۆشەویستە بۆ خوێندن لەگەڵ بووە هۆی ئەوەی لەگەڵ چەند هاوڕێکما پێکەوە بڕیار بدەین کە پرۆژەیەکی بچووک لە شاری کەرکووکا دروست بکەین. ئەوە تقریبا 2 مانگێکە دەستمان پێکردووە. پێشووتر بەشێکی پرۆژەکە کارا بوو، بەڵام ئێمە چەند گۆڕانکاریەکی باشمان تیا کرد هەتاکو بڵێین زیاتر بچێتە ناو خەڵکەوە، زیاتر سوود بەخش بێ. بەشی یەکەمی پرۆژەکەمان ئەوە بوو کە با بڵێین کتێبخانەیەکی خێرخوازی بکەینەوە. ئەم کتێبخانەیە کتێبمانە هێنا و با بڵێین ئەو خێرەی لە فرۆشتنەوەی کتێبەکان دەستمانەکەوت لە کاری خێرخوازییا خەرجەکرا. بەم شێوەیە با بڵێین سوودێکی دوولایەنی ئەبوو کە کتێبخانەکە هەم ئەوەتا خوێنەر ئەو کتێبی کە دەیویست کتێبی خوازیاری خۆی دەستەکەوت و هەمش ئەو پارەی ئەیبەخشی لە ئیشێکی چاکە بەکارهێنرا و لە هەمان کاتە سوودێکی با بڵێین خێرێکی تر بۆ ئەو کەسی کە خوێنەرە دەنووسرا. ئەمە بەشی یەکەمی پرۆژەکەمان بوو. بەشی دووەمی پرۆژەکەمان هەڵساین بە دروستکردنی کۆڕی هەفتانی SVG. لەم کۆڕەیە چیمان کرد؟ هەموو هەفتەیە کتێبێکمان هێنا لەلایەن نووسەرەکە خۆی یان لەلایەن چەند هاوڕێکەوە ئەم کتێبە پێشکەشەکرا و ناوەڕۆکەکەی خوێندرایەوە. وای لێ هاو کە هەر هەفتەیەک یا بڵێین بەشداربوویەک لە هەر هەفتەیەکە ئەیتوانی زانیاریەکی تەواو لەسەر کتێبێکی نوێ وەربگرێت. فەمەش چۆن بڵێ ڕێگەیەکی کورتخایەن و زۆر زۆر بەسوود بوو بۆ بەشداربووان. وێستا پلانەکەمان وایە یعنی ئەم بازنەیە گەورەتر بکەین و کەسانێکی زیاتر بەشدار بێ لەم کۆڕانەیە. و با بڵێین هەر لەم هەفتانەشا مەسەلەن یەکێک لە چالاکیەکانمان ئەوەیە کە سەردانی با بڵێین کتێبخانەی گشتی کەرکووک بکەین و لەگەڵ هاوڕێیانمانە لەوێ ئاشنا بین بە کتێبەکانی ئەوێ و چەندین شتی ترش لەگەڵ ئەمەیە ئەنجام بدەین و گەورەتری بکەینەوە. ئینشاءالله. بەڕای من ئەو شتێک کردوتانە زۆر زۆر جوانە و زۆر دەستخۆشیتان لێ یەکەم. شتێکی زۆر جوانە، شتی وا بکەن گەنجانی وەکو ئێوە لە شاری کەرکووک، بەڕاستی شانازیە. ئەکید کەرکووک پێویستی بە شتی لەو جۆرەیە، چونکە با بڵێین ئەگەر مێژووی ئەم شارە لێک دێتەوە بەردەوام ترازان هەبووە لە بینی قەومیاتەکانە، لە بینی خەڵکەکەیە، تووشی کارەساتی زۆر زۆر هاتووە. ئەتوان بڵێم کتێب یان خوێندنەوە یەکێکە لەو ڕێگایانەی کە هەم با بڵێین ئەو کەسانەی کە گەنجن و لە تەمەنێکی مناڵیان بەو مێژووە چەرمەسەریە ئاشنا بن و ئەو هەڵانەی کە لە کۆنا باو باپیرانمان کردویانە دووبارەی نەکەنەوە و هەمش با بڵێین دیدگایەکی نوێ و دیدگایەکی بیرکراوەیان هەبێ بەرامبەر دەوروبەر و بەرامبەر بە ژیان. زۆر جوانە. چی کتێبێکت خوێندەوە تۆ وای لێت کرد کە زۆر بگۆڕێی؟ سەرەتای خوێندنەوەم با بڵێین لە ئەو کاتی بە جدی دەستم پێکرد لە پۆلی چواری ناوەندی بووم ئەو کاتانە بوو دەستم کرد بە خوێندنەوەی کتێبی چل. هاوڕێک هەبوو لە کۆلێژی پزیشکی بوو لە سلێمانی پێشنیاری ئەو کتێبی بۆ کردم هین ئەحمەد شقەیری بوو کە خوێندمەوە بەڕاستی متعم لێبینیم و هەروە دەرسێکی زۆر زۆرم لێبینی کتێبێکی تابڵی بە چێژ و هەروە بە سوودش بوو بۆ من. تۆی گۆڕی یعنی دوای ئەو کتێبەت خوێندەوە وتت چی لە خۆما ئەگۆڕم یان چیت گۆڕی؟ ئەو کتێبە بوو بە چی بوو بە دەروازەیەک بۆی مەسەلەن بە ژیانی خوێندنەوە ئاشنا بێ یعنی لەو کتێبەوە فێرم کە من پێویستەکات زیاتر و زیاتر بخوێنمەوە زیاتر فێر بم لەسەر خۆم وەروە لەسەر کەسایەتیم وەروە لەسەر مێژوو دەوروبەرەکەشم یعنی چۆن بڵێی دەرگایەک بوو بۆ من بەڕووی جیهانی خوێندنەوەیان. چیەڵی بە گەنجەکانمان یان بە هەر چ کەسێک کە تۆ ئەبینی کتێب ئەوەندە سووندمەندە چیەڵێ بە خەڵکی؟ وەڵی ئەوەی کە من ئەیڵێم ئێمە لە ڕۆژانەیە کاتی زۆر بە فیڕۆ ئەدەین با بڵێن ئێمە 24 ساعتمان هەیە لە ڕۆژەکە هەندێک شتمان هەیە سابتن بۆ نمونە دەوام و ئیش و کار و ئیلتیزاماتی خوێندنمان هەیە ئەمانە سابتن کاتێکمان بۆ مێنێتەوە ئەم کاتە بەتاڵە زۆربەی گەنج لەوانەیە ئەم کاتە بە کۆمەڵێک شتی بێ بەها و شتی بێ سوودەوە خەرج بکات و بە فیڕۆی بدە بەڵام لە بری ئەوە ئەتوانێت ئەم با بڵێین ئەم بۆشایە بە شتی بە سوود پڕکاتەوە یەکێک لەوانە کتێبە یان ئەتوانێت سەیری پۆدکاستێ بکات لە ڕێی یوتیوبەوە ئەمانە هەمووی بابەتی بە سوودن گەنج ئەتوانێت لیانەوە فێری معلومات بێت و وەروا با بڵێین لەو تەمەنی خۆیان چۆن بڵێ عەقڵیەتێکی با بڵێین کامل بۆ خۆی دروست بکات. بالضبط قسەکانت زۆر جوانە زۆر دەستخۆشیت لێ یەکەین و زۆر سوپاست دەکەم. مرحبا. مراحب. شلونك؟ تمام. شو اخبارك؟ تمام. شلون كان يومك؟ حلو. حلو؟ الحمد لله. طالبة مكملة شنو؟ اي طالبة. بالتوفيق ان شاء الله. شلون علاقتك ويا كتب العامة مو كتب الدراسة يعني؟ علاقة كلش حلوة. تقرين كتب هواية؟ اي. شنو الكتب اللي تقريه او شنو الكتاب اللي قريتيه كلش تأثر بيك؟ اللامبالاة. فن اللامبالاة؟ اي. كلش حلو. وكتاب السر. سر. أي. شنو تعلمتي منهم؟ تعلمت شلون اعيش الحياة. وتعلمت هواي تجارب. منها يعني شوي احكي لنا. انه تركت سوالف الحب. بديت اثقف نفسي واتطور. حلو. تكتفين بنفسك. اكتفي. هذا نقطة كلش من النقاط المهمة اللي حلو انه احنا نتعلمها بالحياة، انه شلون نكتفي بذاتنا، ما نحتاج احد، انه شلون نكمل يومنا، بشنو مثلا اذا عندنا فراغ شلون نمليه. اي صح. بعد شنو تعلمتي؟ هواي اشياء. اي من الهواية شوي احكي لنا. فكري. ما اعرف. ذكرتي نقاط كلش حلوة انه انت هسه تعتمدين على نفسك، تدرسين. تحبين تشتغلين؟ اي. okay، تقدرين تقرين كتب بعد، لان اذا قريتي كتب راح تتعلمين شلون تتصرفين او شلون تتعاملين ويا الناس، صح؟ اي. قارية هذول الكتب؟ قاريتهم. يعني قارية انه شلون تتعاملين ويا الناس؟ قارية. حلو كلش. أي. يعني فن التعامل او كيف نكسب الاخرين. قاريتهم. كلش حلو. بالتوفيق ان شاء الله. ايش تنصحين البنات او الشباب اللي بعمرك؟ انصح يعرفون سوالف الحب ويهتمون بدراستهم. سلاو. سلاو لە تۆش. شلونی؟ باشم، تۆ چۆن؟ چۆن بوو ڕۆژت؟ وەڵا خۆش بوو، عەیبی نەبوو. الحمدلله. بەینی چۆنە لەگەڵ کتێب؟ وەڵای باش، بە پێی کات. باشە، ئەبینی کتێب ئەگەر ئەو کەسانەی کتێب ئەخوێنن ژیانیان جیاوازترە لەگەڵ کەسانی تر یان هەردووکیان عەینە؟ زۆری فەرقە. لە چ لایەنێکەوە؟ لۆ نمونە ئێستا دەچێت جێیەکی کۆڕەکە کۆبوونەوەکە لەو کاتە یعنی ئەگەر کتێبت نەخواند یان قسەک نەبی پێشتر جێت لێ بووبیتن قسەکت نەخین بیتەوە لەو کاتی قسەک نییە بکەی هیچ ئەوەکت نییە چیرۆکەکت نییە قسەکت نییە بکەی ئەوە ئیستفادەکەی و زیاتر تێدەگەی لە ژیان و دەتوانی ببیە نووسەر ئەو شتانە دەبتە هۆی نووسەر و شاعیر ئۆکنی کتێبە زیاتر. هیچ کتێبێکت خوێندووە کە ژیانتی گۆڕی بێ؟ بەخوای کتێب نا بەس چیرۆکم خوێندووە. یعنی چیرۆکە کە پێشم خوێندیتمەوە پەندم لێ وەرگرتیە. ئەتوانی پێمان بڵێ چیرۆکەکە چۆنە؟ بە قورئان ئێستا برێم بیرم نەما. نعم. من داري ما من داري. یانی ئێستا لە بیرم نەما. Okay، چی ئەڵێی بەو کەسانەی کە کتێب کەم ئەخوێننەوە؟ خوای ئەمنیش یەکم لەوان. Okay، بۆ خۆت، بۆ خۆت و بۆوان چی بەخوای ئەڵێی؟ بەپێی مەجال یانی خۆشە ئەگەر لۆت بڕەخسێ کتێب خیندنەوە. باشە لە ماڵەوەش ئاوهان یانی خۆتان کتێب کەم ناوەڵا ئەخوێننەوە؟ خوشکم هەیە مەکتەبەی هەیە کتابی زۆر چاکی هەیە دەخوینتەوە، مامەکەم، برایە گەورەکانم ئەوان هەموو دەخوێننەوە. ئەی بۆچی لەگەڵیان تێکەڵاو نابی؟ چونکە ئەوەش باشە لە کتاب خوێندنەوە ئەوەش دەخوینتەوە. ئەها سڵاو. سڵاو لە تۆش. چۆنی؟ باشی چاکی حاڵت باشی؟ لەگەڵ کتێبە بەینت چۆنە؟ زانی چیە لەگەڵ کتێبە لەو زەمانەی بەینمان خراپە. بۆ؟ زانی بۆ؟ ئەو social media یانە یانی وای لە بەشەر کردووە هەموو شتێکی لا دادە لایەکی، ئەمە خۆڵکمان داتە سەر مۆبایل زیاتر، ئەگەر شتێک هەوێستە حەتا قورئان خوێندنیش لەسەر مۆبایلە بەڕاستی بوویتە شتێکی سەرەکی لە ژیانمان. وایە، بەڵام ئێمە ئەتوانین حەتا ئەگەر ئەو کەسانێک کە یانەوە کتێب بخێننەوە یوتیوب هەیە، لە یوتیوب ئەتوانن. ئێستا ڕاستە مەسەلەن دە ژیاننامەی دەخوێنمەوە، مەسەلەن ژیاننامەی سەحابەکانە هەر لە تلیگرامە، مەسەلەن کتێبەکان لەوێ بە PDF هەیە، یانی پێویستم بە کتاب نەماوە، ژیان ڕێک پێش کەوتووە ڕاستی، بەس ئەویش چاو لەسەر دادەنێی، چاوەکان دەست دەدەی، ئەو شتانەیە، ئەو مەوزوعانەیە. کێشەکە من لەوە نییە، من ئەڵێم ئەو کەسانەی کە کتێبەکە بیخوێننەوە ئەکید سوودمەندن زیاتر، بەڵام وایە، بەڵام زانی چە بیرت دەکرێتەوە، بیرت هۆ یانی هەموو شتێک فکرەکان دەکرێتەوە، شت زیاتر دەزانی، قسەت پێ دەکرێ لە شوێنێک. بەڵێ وتی چی؟ کلیلەکانی چی؟ کلیلەکانی مێشکی دەکەنەوە، ئەوە کلیلەکە لە دەرگایەکان کە دەکاتەوە. بەڵێ. لەو ڕوانگەوە زیاتر تێگەیشتن لە ڕووی کتێبەوە مەسەلەن تێگەیشتن زیایە لە ڕووی لەوەی لە تەکنۆلۆژیا کە فێر دەبی، ئەوەی کە لە کتێب فێر دەبیت زیایە. لە ڕووی مێشکەوەش هەم زیاتر مێشکت دەکاتەوە، زیاتر یان لە ڕووی دنیا تێگەیشتر دەبی، لە ڕووی قسەکردن، لە ڕووی هەڵسوکەوتکردن. بەخوا ئێستا بەخۆم وەکو کتێب ماوەیەک زۆر خۆم لەگەری هەبوو، بەس لە ڕووی کتێبی دینیەوە، نەک مەسەلەن بڕێی چیڕۆک و شتی ناڕاستەقینە و ئەو بابەتانە، بەس لە ڕووی کتێبی مەسەلەن دینیەوە. چی گۆڕی لە ناو تۆ؟ وەڵا هەم لە ڕێی کتێبی دینیەوە، بەس ئێستا زیاتر فێرە شەونێژکردن بووم، یانی گەورەی شەونێژم لێ وەدەرکەت. بەس هەرچی کە مۆبایلەکەیە مەسەلەن ئەوەندە خوڵقی ناتوانین لەسەر دابنێی، زیاتر ها مەسەلەن لە شتی بێمانا و شتا، مەسەلەن هەرچی مەسەلەن تیک تۆکە زیاتر شەڕ و ئاژاوە و مەسەلەن منافەسە و شتی وایە لە بەینی تیک تۆک، ها مەرەق زیاتر لەو شتانە دەچتن. بەس هەرچی ڕووی کتێبە مەسەلەن چەندی زیاتر دەچن نایە تموع زیاتر دەبی، کە ئەو پەڕە مەسەلەن دەخینیەوە، گەر کتێبەکە مەسەلەن کتێبێکی چاک و باش بێ، نووسەرەکەی باش بێ، کە یەکەم پەڕە خوێنیتەوە حەز بە تامەزرۆی بە پەڕی دووەم ئەکەی، ئەگەر لە ڕووی تێگەیشتنەوەش باش بی. بەس هەرچی مەسەلەن زیاتر ئێستا بە حام میللەتەکەی خۆمان لە ڕووی ئەنتەرنێت و موبایل و تەکنەلۆژیا زیاتر پێشکەتنەوە لە ڕووی کتێبەوە. زۆر سوپاستان ئەکەم، دەستان خۆش بێت، زۆر سوپاس. وصلنا لنهاية حلقتنا وياكم من برنامج Dose of KRT. إن شاء الله انطيناكم جرعة سعيدة ومفيدة. مع السلامة.